Epstein files. اے مسئلہ ءَ سجیں دنیا سرا زرتہ۔ اے گپ راستے یا دروگے، اے وتی جاگہ ءَ۔ بلے با حیثیت مسلمان منا لہتے چیز سکگا ملے۔ اولی ہمشی کہ وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ عزت ءِ مالک اللہ انت کہ وتی رسول ءَ و وتی لوٹوکاں عطا کنت۔ اے مردم کہ دنیا ءِ توکا سو کالڈ مہذب، تہذیب دار، یا کہ وتارا مشہور گوشاں، اشانی حیوانیت، اشانی ڈارک فیس اور اشانی ڈارک ریالٹی دنیا ءِ دیما اتک۔ او اشانی توکا باز و انچیں بیتگاں کہ آ مرتاں و شتاں و دنیا ءِ توکا آیانی اے اسٹیٹمنٹ بیتا کہ there is no God، کہ ہدا ءِ وجود ءِ جند نیستے۔ اور دنیا ءِ بازیں مردماں ہمے مردم ہدا ءِ درجہ داتا اور اشی ءِ پوجا ءَ کتا۔ اور آیانی حالت بھی دنیا ءِ دیما اتک۔ اللہ سبحانہ تعالی چتو وتی وجود ثابت کو، آئی ءِ مرگا رند بھی اللہ سبحانہ تعالی آئی ءَ را اے دنیا ءِ توکا رسوا کو۔ و دومی گپ ما ہمے سرپد بیتاں کہ اللہ سبحانہ تعالی وتی لوٹوک اور آئی ءِ گونا محبت کنوک والیانی ہم قدرا کنت۔ آ مردم کہ اماں عائشہ رضی اللہ تعالی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رشتہ ءِ سرا گپ جتا اور اعتراض کتا، مرچی دنیا ءِ دیما آیانی وتی آقایانی، آیانی وتی واجہانی کردار دنیا ءِ دیما اتکا۔ و چی پیما اللہ سبحانہ تعالی اشانی ڈارک فیس یا کہ ڈارک ریالٹی مردمانی دیما پاش کتا۔ اور ای آ مغربی تہذیب ءِ کہ مردمانی گج و لیتار رتکگاں اشانی واسطہ کہ ما وتی کرا بھی جو استے اسلام ءِ کلچر ءَ یا حتی وتی بلوچی کلچر ءَ ما چینج بکنیں اور ما آیانی کلچر ءَ بیاریں وتی کرا اختیار بکنیں۔ بہرحال شما وت بچارے کہ شمارا کجام کلچر لوٹی۔ او سیمی چیز ما اے ہم سرپد بیتاں کہ اللہ سبحانہ تعالی پرچا منا منی مات، گوار اور جنین چکانی واسطہ پردہ ءِ گوشتگی۔ تاکہ جنین آدم ہم اے چیزا سرپد بہ بی کہ اے معاشرہ، اے چاگرد چون بیکارے کہ اے مردم کہ مہذبیں مردماں اور جنینانی آزادی ءِ نعرہ ءَ جناں، اصل حقیقت ءَ اے جنینانی آزادی ءَ نہ لوٹاں، بلکہ جنین آدماں لوٹاں استعمال کناں۔ چیا اللہ سبحانہ تعالی جنین آدمانا پردہ ءِ یا لوگا نندگ ءِ حکم داتا؟ چیا کہ اے چاگرد، ویسٹرن چاگرد، تئی آزادی ءَ نہ لوٹی، بلکہ بلوٹی کہ تئی عزت ءَ برباد بکن۔ و چارمی چیز ما اے ہم سرپد بیتاں کہ لہتے فائلز ہستاں کہ آ پچ بیتاں اور لہتے فائلز ہستاں کہ آ قیامت ءِ روچا پچ باں اور آ مئے شمئے اعمال نامہ آں۔ اللہ سبحانہ تعالی ءَ منی اعمال نامہ اے دنیا ءِ توکا ستر کتگاں و ما لوٹاں کہ اللہ سبحانہ تعالی آخرت ءِ روچا ہم مئے اعمال نامہ آں ستر بکن۔ انسان ءَ اللہ سبحانہ تعالی ءِ کرا توبہ کنگ لوٹی اور وتی تنہائی ہم پاک بکن و صاف بکن، پرچا کہ اللہ سبحانہ تعالی کدی بھی رسوا کت کا مردماں۔ سلامت باتے۔